Hello everyone, this is me teacher Nadir Ali Jamali. اڄ پاڻ پڙهنداسين پارٽس آف اسپيچ جو انتهائي عام ٽاپڪ پرونائون. ان پرونائون جو هڪ ڪائنڊ. اڄ جي هن ليڪچر ۾ پاڻ پرسنل پرونائون کي سمجهنداسين ۽ وري ايندڙ ليڪچرس ۾ پاڻ پرونائون جا ٻيا جيڪي ڪائنڊس آهن اهي ڊسڪس ڪنداسين. ته جيڪو پرسنل پرونائون آهي ان جي سنڌي ۾ معنيٰ آهي، سنڌي گرامر ۾ معنيٰ يا وياڪرڻ ۾ اها آهي ضمير خالص، personal pronoun. ۽ Pronouns are used instead of noun when a noun has already been mentioned. Pronoun جيڪو آهي اهو نائون جي بدران استعمال ٿيندو آهي جڏهن ڪنهن نائون جو اڳ ۾ ذڪر ٿيل هجي. پوء ڇو ان نائون جي بدران استعمال ٿيندو آهي؟ To avoid its repetition، بار بار ان جي دهراء کان بچڻ جي لاء. بار بار ان اسم جي دهراء کان بچڻ جي لاء اسين نائون جي جاء تي پرونائون کي استعمال ڪندا آهيون. ته هي جيڪو پرسنل پرونائون آهي it stands for three persons. اچو انهن کي سمجهون. Personal pronoun. It stands for three person، ٽن پرسن جي لاء استعمال ٿئي ٿو، ٽن پرسن کي ظاهر ٿئي ٿو ڪري ٿو. Number one, the person speaking، معنيٰ ضمير متڪلم، پاڻ ڳالهائيندڙ. هاڻي اهي پاڻ ڳالهائيندڙ جيڪي آهن اهي ڪهڙا آهن؟ اهي آهن I and we, I and we. ٻيو جيڪو آهي the person spoken to، Sindhi ۾ ان کي چئبو آهي ضمير حاضر. ضمير حاضر جيڪو آهي اهو ڪهڙو آهي؟ اهو آهي يو. يو جيڪو آهي ضمير حاضر آهي معنيٰ اهو موجود هوندو آهي، سامهون هوندو آهي، جنهن سان اسان مخاطب ٿي ڳالهائيندا آهيون. ۽ ٽيون جيڪو آهي the person or thing spoken about، جنهن جي باري ۾ اسان ڳالهايون، ضمير غائب ان کي چئبو آهي، غائب نه هجي، موجود هجي پر پاڻ ڳالهائي اسان ان باري ۾ ڳالهايون. اهي ڪهڙا آهن؟ اهي آهن he, she, it, they. He, she, it, they. اچو ته ان کي ٽيبل ۾ سمجهون. ان پرسن هن نامينيٽو ڪيس، نامينيٽو ڪيس معنيٰ فاعلي حالت، subjective case, objective case means accusative case, مفعولي حالت. ته first person singular, first person singular, I جيڪو آهي اهو آهي فرسٽ پرسن سنگيولر، وي جيڪو آهي اهو آهي فرسٽ پرسن پليورل. آء وي جيڪي آهن اهي فرسٽ پرسن آهن پر انهن ۾ جيڪو آء آهي اهو سنگيولر جي لاء استعمال ٿيندو آهي ۽ جيڪو وي آهي اهو پليورل جي لاء استعمال ٿيندو آهي ۽ اهي بوٿ جينڊرس جي لاء استعمال ٿيندا آهن، ٻنهي جنس جي لاء استعمال ٿيندو آهن، معنيٰ مرد عورت، ميل فيميل ٻنهي جي لاء استعمال ٿيندو آهي. ۽ هي جيڪو آء آهي ان آء پرسنل پرونائون جو فرسٽ پرسن آء آهي ان کي ڪڏهن به ننڍي اي بي سي ۾ نه لکندا ڪيو. اها پوء پنڪچوئيشن مسٽيڪ ٿيندي. ان کي ڪيپيٽل ليٽر جي اصول ۾ اچي ٿو. اها آء ڪنهن لفظ جي ليٽر طور وچ ۾ اچي ان کي يا ڪامن نائون آهي وچ ۾ اچي ٿو پوء ڀلي ان کي اسٽارٽنگ آهي اهو ليٽر آهي ته ان کي ننڍي اي بي سي ۾ لکي سگهجي ٿو پر هي آء جي معنيٰ مان آهي ان کي ننڍي اي بي سي ۾ نه ٿا لکي سگهون. ۽ سيڪنڊ پرسن I, آء جي آبجيڪٽو ڪيس جيڪا آهي آبجيڪٽو فارم جيڪا آهي اها آهي مي، وي جي جيڪا آهي اها آهي اس. ٺيڪ، هاڻي second person, second person singular you, second person plural you. هاڻي يو واحد جي لاء استعمال هوندو آهي، جمع جي لاء استعمال هوندو آهي. يو جي آبجيڪٽو فارم به يو ئي آهي ۽ اهو بوٿ جينڊرس جي لاء استعمال هوندو آهي، ٻنهي جنسن جي لاء استعمال هوندو آهي. ميل فيميل ٻنهي جي لاء استعمال ڪندا آهن جيئن you are a boy you are boys you are a girl you are girls ٻنهي جينڊرس جي لاء سنگيولر جي لاء پليورل ٿيندا آهن ۽ ان جي آبجيڪٽو فارم اها ئي آهي. هاڻي ٿرڊ پرسن اچو ٿرڊ پرسن کي سمجهون. هن ٽيبل ۾ ٿرڊ پرسن سنگيولر ڪهڙا آهن؟ اهي آهن هي، شي، it ۽ the. هي، هي جيڪو آهي اهو سنگيولر ماسڪيولن جي لاء مذڪر جي لاء، شي جيڪو آهي اهو فيمنين مؤنث سنگيولر جي لاء ۽ it جيڪو آهي it جا پنهنجا يوزز آهن، نيوٽر طور به استعمال ٿيندو آهي، اينيملز جي لاء، برڊز جي لاء به، هونء ته ننڍي ٻار جي لاء به استعمال ٿيندو آهي ۽ the جيڪو آهي اهو پلورل فار آل جينڊرز، سڀني جينڊرز جي لاء استعمال. هي جي آبجيڪٽو فارم هم، شي جي آبجيڪٽو فارم هر آهي ۽ it جي آبجيڪٽو فارم it ئي آهي. ۽ the جي جيڪا آبجيڪٽو فارم اها ديم آهي. هاڻي ان ۾ جيڪي مختلف ڪتابن ۾ گرامر جي ڪتابن ۾ ايڪسرسائيز جيڪي مليل آهن اهي آهن ان جي سبجيڪٽو ڪيس مطلب نومينيٽو ڪيس يا آبجيڪٽو ڪيس. جي حوالي سان ۽ انٽرنس ٽيسٽ ۾ به ائين ئي ڏين مثال آپشن طور آء به مليل هجي، مي مليل هجي، وي مليل هجي، اس مليل هجي پوء انهن مان صحيح ڪوئي هڪڙو صحيح ڪوئي هڪڙو هوندو جنهن کي سليڪٽ ڪرڻو پوندو آهي ۽ اهي ايڪسرسائيز به ائين ئي آهن ته انهن ۾ آء رکڻو آهي يا مي رکڻو آهي يا وي رکڻو آهي يا اس رکڻو آهي ته هاڻي انهن کي ڪٿي استعمال ٺيڪ آ يا نامينيٽو ڪيس ڪٿي ٿي آبجيڪٽو ڪيس اچي ان جا ڪجهه rules. Here are his rules. Subject plus verb plus object means the nominative case معنيٰ فاعلي حالت جيڪا آهي the nominative case goes before the main verb. Nominative case جيڪا آهي اها ورب کان پهرين ايندي آهي and objective case the objective case goes after the main verb اها مين ورب کان بعد ۾ ايندي آهي. جيئن سو هي هيلپ مي هاڻي هي جيڪو هيلپ آهي اهو آهي مين ورب هن کان پهرين اسان هي استعمال ڪيو ان کان بعد ۾ اسان مي استعمال ڪيو ته پاڻ ائين نٿا چئي سگهون he help I it is wrong to say he helped I يا وري هم هيلپڊ مي ائين به نٿا چئي سگهون. ته هي هن جو رول نمبر ون ته سبجيڪٽو ڪيس کي ڪٿي رکڻو آبجيڪٽو ڪيس کي ڪٿي رکڻو. مين ورب کان پهرين مين ورب کان پهرين پرسنل پرونائون هن جي جيڪو آهي سو فاعلي صورت مين ورب کان پهرين objective form ۽ after preposition objective case of the personal pronoun preposition کان بعد ۾ به هن جي آبجيڪٽو ڪيس استعمال ڪئي ويندي آهي جيئن ته this gift is for her. This gift is for her ته پاڻ هيئن نه ٿا چئي سگهون This gift is for she ائين چوڻ غلط آهي ڇو جو for هتي preposition. Rule number 3 rule number 1 rule number 2 rule number 3 after let and between. Always keep it in your mind ته هميشه let ۽ between انهن ٻن لفظن کان پوء ٻن لفظن کان پوء هميشه پرسنل پرونائون جي آبجيڪٽو ڪيس استعمال ٿيندي آهي انهن کان پوء ڪڏهن به سبجيڪٽو ڪيس استعمال ناهي ٿيندي جيئن سو let me go let I go let me go let him go let them go let's play it is between you and me it is between you and I نه ٿا چئي سگهون. هاڻي rule number 4 after then and as objective case of personal pronoun is used unless they are followed by verb جيستائين انهن ٻن لفظن کان پوء ورب نه اچي. ماڊرن انگلش ۾ ڇا آهي؟ ماڊرن انگلش ۾ then as کان پوء آبجيڪٽو ڪيس استعمال ٿيندي جيئن ڏسو he is taller he is taller than me he is taller than me يا وري he is taller than I am he is taller than me يا he is taller than I am ۽ he is as tall as me يا he is as tall as I am. هاڻي اچو ته سمجهون ٿا پرسنل پرونائون جي ترتيب کي ۽ ان موجب به ڪافي دفعا مختلف ايگزامس ۾ ٺيڪ آ ڪمبائنڊ ڪامپيٽيٽو ايگزامس انهن جي اسڪريننگ ٽيسٽ ۾ پي سي S جي اسڪريننگ ٽيسٽ ۾ آء بي اي جي انٽرنس ٽيسٽ ۾ مختلف ٻين يونيورسٽين جي ٽيسٽ ۾ ڪافي دفعا ان جي ترتيب ۽ آرڊر جي معني ترتيب ترتيب مان به سوال اچي چڪا آهن ته فار گڊ ڊيڊ معنيٰ سٺن عملن لاء، سٺن ڪمن لاء، پهريان جڏهن هڪڙي جملي ۾ اهي ٽئي پرسن هجن، پرسنل پرونائون جا ٽئي پرسن جڏهن هڪڙي جملي ۾ هجن ته پوء انهن جي ترتيب ڪيئن هوندي، جڏهن اهي ٽئي گڏجي ڪري ڪو سٺو عمل ڪندا، فار گڊ ڊيڊس، ته پوء پهريان پهريان سيڪنڊ پرسن ايندو، پوء ٿرڊ پرسن ايندو، پوء فرسٽ پرسن ايندو. جيئن ته you, he and I went to say prayers, you, he and I went to say prayers ته اهو ڏسو عبادت ڪرڻ، نماز پڙهڻ، سٺو عمل، ان جي لاء ان جي اها ترتيب، ان کان علاوه ٻي ترتيب رکندو، مثال تي جيڪڏهن هي چئبو هي يو اينڊ I يا آء يو اينڊ هي، اهي آپشنس غلط هوندا. ۽ فار بيڊ ڊيڊس معنيٰ خراب عملن جي لاء، پوء هي مٿين ترتيب نه رهندي، جيڪڏهن هي ٽئي گڏجي ڪري ڪو خراب عمل ٿا ڪن ته پوء ترتيب ڪهڙي هوندي، پهريان فرسٽ پرسن، پوء ٿرڊ پرسن، پوء سيڪنڊ پرسن. جيئن ڏسو، I, he and you stole a book معنيٰ ڪتاب چوري ڪرڻ. هاڻي ڪتاب چوري ڪرڻ جيڪو آهي اهو ڇا آهي خراب عمل آهي، ان جي ڪري ان جي هي هيٺين ترتيب رهندي، مٿين ترتيب نه رهندي. ته هي پوائنٽ ان ۾ هي ڏسو هي ڪيڏو اهم ٽاپڪ هيو پرسنل پرونائون جو اهي سڀ پوائنٽس هن جون جيڪي آهن اهي انٽرنس ٽيسٽ ريفرن جيڪي آهن انهن. انهن جي لاء تمام ئي عام پوائنٽس اٿو ته ايندڙ پنهنجي ليڪچرس ۾ پرونائون جا ٻيا جيڪي ڪائنڊس آهن انهن کي ڊسڪس ڪنداسين. مون کي اميد آهي ته هي ليڪچر جيڪو آهي ان مان توهان ڪافي کوڙ ساريون شيون جيڪي آهن اهي گين ڪيون هونديون. توهان جي وڏي مهرباني. Thank you very much.